كميلمو لميديندي كميلمو لميدياندي السانديا كم نويح بحنساب عرقين عندنا محازوت كين عندنا كميلمو خفلي كميلمو خفلي عند قبلنا بسمعي تأساسير ناس لزغونة انت دا تفلينا يوم كابقالة تتفلي دا عمو بينين دي خون قال من عرق خون من سبك ركب من مسايك خيد ندابلنا سلن فرح بيننا خين خون توم سبات يوم تدا خيدهم عالم تلمت بلنا خين سلسم معنا نحاسوت عرق النادي عرقي محازاقي وي عرقها محازاقي كومي تقبركاني تناي بحق عرق الناس بحال مرز زيكونا زقبلك فقري مقر نقري زقبلك ግን እንዳመረዘከ حماق ነገራት ብዛዕባ ካንዳ ተዛረበ ዳውን እንዳገበረካ እንዳዋረደካ ከሎ ካብቲ ሰብት ብስተላቀቅ ካመጠን ግን ሓደ ነፍስኻ ተሓውለኻ ነፍስኻ ትረኽባለኻ ካላይካ ሰባት ንኽመፁ ቦታ ትገድፈሎም ኣለኻ ነፃ ቦታ ትገድፈሎም ኣለኻ መርዛም ባህር ዘለዎም ሰባት ከመይ ዝበልዮም ንምንታይ ናኻ በንሕና ምስ መርዛም ባህር ዘለዎም ሰባት ምኻድ ምልቃቅ አጸጊምና ዘሎ ኩሉ ግዜ ምሶም ዳኸናኸና ሰባት ክብሉና ንኽእልዮም ወይ ንነፍስና ባዕልና እንዳወቅስናኸና እንታ ኮይነ ምስ ሰብ ዝተላለየ ኩላ መዓልት ምዛ ሰብ ዚኣ ዝተፋለጥ ኩላ መዓልት ከመልካ ከምዝ ሰብ ዝተኸይድ ከመልክ ምዛ ሰብ ዚኣ ትኸድለኽ እንዳበሉ ከለው ግን ከዓ ተጣቢቅ ክትነብሪ ካብኣ ምፍልላይ ይጽግመኪ ስለምንታይ ኢልና እንተ ሓቲትና እዚ ባህር ዘለዎም ሰባት ኩሉ ግዜ እንዳሳቆዩና ይምነብሩ ባህሪኦም ኣዝዩ ቶክሲክ እዩ نعوم زتعمم عينت بحر خرخو خلو نعوم زتعمم عينت زماساسل سب كرخو خلو ناو يصقعو سب كسو نخلو نابانا موصو نعانا خا እንዳወረዱና ሁሉ ግዜ መርዝ ዝሆነ አይነት ጠባይ ስለዘለው ንምንታይ በኻብዞም ሰባት እዚኦም መልቃቅ ከፊና ዘሎ ንምንታይና ክንገድፎም ዘይን ደል ዘለና ካብዞም ሰባት እዚኦም ክንፍላ እንዳደለና ከለና ያኽለን ሰዓቱ ሂጅ ምስ ሰብ ዝድሕርጅ ምኻይደ የለን እንዳበልና ከለና ግንካ ኩሉ ግዜ ምሶም ነፍስና ንረኽባ ምሶም ንጸንሕ እንታይ ስለዝኾና ኢና ኢልና እንተ ሓቲትና ቀዳማይ ናይ ስምዒት ምትእስሳር ምዞም ሰባት እዚኦም ብስምዒት ተዳታ ኣሳሲርና بسمعت انت اتلاقيبنا بتي ايموشن مالتي تد اتلاقيبنا مزوم ሰባት እዚኦም ክንፋላለ አዚዘ ጸግመና ከመይለሞ ለሚደንዴ ከመይለሞ ለሚደያንዴ ሳንዲያ ካብ ነዊሕ በሐንሳብ ዕሩቅ ኮይና እንዲና መሓዙት ኮይና እንዲና ከመይለሞ ክፍለያ እንዳበልና ብስምዒት አሳሲርና ስለዝኾነ እንተ ተፈሊናዮም እንተ ካኦም ከይድና ዝኾነ አውሽጥና ዝወረና ነገር አለ ወልፍ ማለት ተወሊፍና ያሚና ነቶም ሰባት እዮም ዳስ ዋይ ዝኾነ ወልፍ ራይዎ መስተሽ ጋራ ሰብ ሒዝዎ ዝኸይድ ወይ ተሰኪሞ ዝኸይድ ምስኡ ዝቅጽሎ እንታይ ስለዝኾነ ይተልና ጽቡቕ ስለዝኾነ ይኮነን ግን እንታይዳ ብስምዒት ምስኡ ስለዝተ አሳሰረ ስለዚኦም ሰብ ምዞም ሰባዚዮም ካ ብስምዒት አሳሲርና ኣለና ተጣቢቅና ኣለና ስለዚህ ንግንገድፎም አዚና ንጽገም ካላይ ናይ በይነይ ከይከውን ፍርሒ ካብ ገለተ ተፈለደ አሞ በይነይ እንዲኸውን ካልእ መን ዓርክ ኸውን መን ሰብ ክረክብ መን ምሳይ ክኸይድ እንዳበልና ስለንፈርሕ በይንና ኸይንኸውን ቶም ሰባት እዮም ተዳኺዶም ዓለም ጽልምት ትብለና ኮይኑ ስለስምዓና ተሓቂ ግን በንጻሪዩ ካብዞም ሰባት እዚኦም ብዝተላቀቅና ብዙሕ ሰብ ናብ ህይወትና ክመጽእ ይጅምር ምናልባት ቶም ሰባት እዮም ናባና ዘይመጹ ዘለው ካልኦት ሰባት ናብ ህይወትና ዘይቀርቡ ዘለው ምስቲ ሰብቲ ስለዝርአይና ምስታ ሰብቲ ስለዝርአይካ ኸውን ይኽእል أي ديسوس بحريو خمناتاي زخون ديساس بحري أخمناتاي زخون ديسوس بحريو خمناتي زخون مغنياتو مسو زخيت تداخوينو حد عين التبع اللغم مالتي سلاز خميل كخد قربامو لك خمناتو بحري دولو فلوت اندي كابت سبت بستلاق كامت انجن حد نفسخا تحاول لخا نفسخا ترخبال لخا كالا ايكا سبات نخموتو بوتات قد فولو مالخا نتسا بوتات قد فولو مالخا عبكسر هيوات كان نخموتو لازم ناي بيني كيكون سمعيتي سمعك تدحلي بين خي تخوني ناي بيني كيكون سمعيت سمعك تدحلي بين خي تخونني خي باش كمان زبز حساب كباخي زباله حساب كابتا مساخ زلا خابت مساخ زلو سب زباله حساب كتركب تغيلها مسمر زام سب تخي تدحلي غاغن اسخاون طبايكا نابكم تلويط خيلو تشيك مغبار كدليكاي وي ون نسخاكم خي تخون تشيك مغبار كدليكاي كل غزي لنفسنا ملسيلنا مطماتون اغداسي ثالثاي نغيرو تسفا مغبار زوم مرزام بحر زلوم سبات حركه تدحليكا وي محازا تدحلياتكي لوم ده تغير تخون صباح دو يلوط تخون يلنا تسفا نغبر تدحلينا غزينا نباخن كنهلو نخيلينا كغير يخوليم كسابتي مصينا زلنا غزي كسابتي حلفنت وسيدنا مسوم كي نخدو زلنا غزي كغيرو تزيكيلم ابانا زخونه لمدي اطريم تدحليم ابانا
مرز ناي مدفع ناي موراد ناي متحت لمد تريم تدهاليم بو من قديم زخدنا كل كغيروا لنا يقولنا أبانا سو عينة لمدي زلهم أبتخال سبكا تغيرهم كال عينة بحر تريالهم وايل كات حتى تكلخا ألا ما ميتكام سلازغونكا نعاها بخوم يمفلطخا بخوم كحزو خايم دس زبلهم كل نجار لمدي سلازغوني سلازي كغير يقولوا ده تدعينا أول كغير يقولهم جن بخامي عجباب نبت زغير من قد خود خلهم زغير من قد خا نايسنا لبونات تمرت غوز خلهم رجي لهم مسنا بسوم كزاربو خلهم سلمت أنا السبزي مرز دفع لزلهم سلمت يزبدلو زلهم إلهم كحسبو مسنا بسوم كعللو أبت أوتنتيك سيلف تناي بحكي من النتام كرهبو تدعيلهم نتبهري أم كجود فوزي كلهم مخنيات يلن أبا خاطر يكون كلهم سلمت مرزي حيزوم يماتو إلنا أنت حاسبنا سلازلاما متكامي نتزلاما متكامكا كتقدفو مالك هتقرأ مالك خبزهم سبازيهم مرحاق يزاد لك صباح لومي دحر صباح غير خوني لك أو تدعت نبركينكا انتهم كونو تبهرتي تلاما ميتكاس لزلقا دسي لك حمزة اللي مسولتو رابعي نحسوت حلافنت نمان مخقود فو بينون دي خوينو حوين دي خوينو متعبتين دي خوينو عركين دي خوينو دا تبدل كخلقا دا تشفشف كخلقا حمق اندا جبرك كخلو امخا تقبل كيا سوق تتبلو كصبوقي معلتاوي جن تمارر لخا بالسبز معلتاوي بزعبا السبزي اتمارري تشقرري تحمن تدهليقي انرجيخي يوسد تدهليو طراي كتترف تدهليقي ني حزن سمعي تسمعك تدهليو سلامتي حلافنت تسمعك بزا سبزي እዚ ሰብ እዚ ምናልባት ካባኻ ተሪሕዎ ዝያዳ ናብ ነብሱ ዝመጸሉ መንገድ እውን ክፈጥር ይኽእል ዋይ ኩሉ ሰብ ዝገድፈኒ ዘሎ ኢሉ ንስኻ ግን ሓላፍነት ተሰኪመ ክስታይ እንዲ ኮይኑ ምሻለካ ቤተሰብ እንዲ ኮይኑ ዓርከይ እንዲ ናይ ቀደም ዓርከይ እንዲ ኮይኑ ናይ ሓሶት ዕርክነት እዩ ዓርክኺ መሓዛኺ ወይ ዓርክኻ መሓዛኺ ከምኡ ትገብረካኒ ተናይ ብሓቂ ዕርክነት ዝበሃል መርዚ ዘይኮነ ዘቐብለካ ፍቕሪ ምቁር ነገር እዩ ዘቐብለካ ግን እንዳመረዘካ ሕማቅ ነገራት ብዛዕባ ካንዳ ተዛረበ ዳውን እንዳገበረካ እንዳዋረደካ ከሎ ዓርከይን ይኮይኑ ናይ ቀደም መትዓቢት እንዲና ኮይና ኢልካ ሒስካያ ንመን መኽገድ ፈይልካ ሒስካያት ቀጽል ተዳሃሊኻ ናይ ሓሶት ሓላፍነት በሃል ዚ ሓላፍነት ይኮንካ ተወስደለኻ ብጌጋ ወይ ብሓሶት ኢኻ ነሰብ ዝተሰኪምካ ትኸይድ ዘላ ሓላፍነት ተሰከም ተዳኾንካ ክዕርየሉ ዝኽእል መንገዲ ሓቂ ኣብ ገጹ ክትነግሮ ክትከል ኣለካ جعريالو من قدخا هاسويل كان ابتو بوتا تمصو حمشاي نفس متحت اذا سبزي كاباي يلعليو كاباي يبلصيو كحجزني خيليو نعي كعبيني خيليلكا بناي حاسوت وي بناي نفسخا متحت انت دا قريب كاي حالي خان اذا سبزي كعبيكا زي كون كل غزي انداوارده كاي زنبر سلازي ناي متحت سمعيت نفس متحت دحاليكا كونفيدنس كا تعريالو من قد فتان بينها خوينكا تخونه يبلكان نفسم تحت اللي كان كابا يبلص إلك سلت حسب كل زسرحك كل زبدلك كعريني لي كمخرني لي كون عيك تعمني لي كويلك بحسوت نفسخات نغرالا نعمرخات بلو خاله اكل كا رياكت زغبرو وي زوصو زلو ملكتك خاله حرقان غواهي بسيچت مرره توص الله بسن كتسبتمش نفسك انت الكات نغرا عريني لكو صبوق يليكو هم زغبر زول ليلكا بحسوت مسكر الله على نفسك نو لازم نفسه متحت سلازلك اب كونفيدنس كاسرا اب رأس تأمانت كتعبيرلو منقد فطر بزعبات سبت شعو كترسعها اسو نابخا زمصلو منقد يخا تفطر زلك امبر اسخاد الدحري زخيد يبلكان سلازي رأس تأمانتنا نعبيرلو منقد تدا فطرنا زوم سبازيوم وي بعلم كروح قلنا وي وانت ريحقنا يومون زخون سمعنا سمعت هاي كلني دي شاد شاي ناي مودعتانكا ناي بحالي وي ناي بيتسب دفئيدي إذا حجي مبزحتو أب حدا رابنا براخون خيليو أب ترى عركنت محزنة تداخينون أتي بحالي وي أتي حبرة سب يسألون ناي كنت زعمت بحنساب سأني نيرنا عروق الناس كميلنا خنفال عليه با اندا بدلني من بارحشاني اندا بدلتني من بارحشاني سبكة تايكبلني اندا بلكا ننفسخا أب بوتانايت حبرة سب أب بوتانايت بحالي أب بوتانايت تنورو لخبابي أغميتكا اندا تبدلكا كم زي تبدلكا خوينكا اندا مسلكا تنبر سلازي تساقتناي حبرة سب تدهاليكا تساقتناي بحالي تدهاليكا
እንታይ ስለ ዝኾን እንታይ ክጠቕመካ ይቲ ሕብረተሰብ መንዓኻ እንዳተበደልካ እስኻ ግን ጽቡቕ ኣለኹ እዚ ንፉዕ ዓርከዩ ብሉጽ ዓርከዩ ብልጽቲ መሓዛያ እንዳበልኪ ነቲ ሕብረተሰብ ከተርእልኪ ዘይንስኺ ኮይንኪ ትመስሊ ዝነብርዮ ዘለኺ ውሽጥኺ ግን እንዳቆሰለ ብመርዚ እንዳተቃጸለ ከሎ ትትነብሮ ዘለኻ ህይወት እንታይ ይኽጠቕመካ ስለዚ ብልክዕ ምስቲ ሰብቲ ትፈላለ ሕብረተሰብ ምእማን ያድልየካኒ ወይ ንዕኡ ከምዚ ስለ ዝገበረኒ ከምዚ ስለ ዝኾንክ የተፈለዮ ከምዚ ስለ ዝተባእሰትኒ ተባኢሰያ ከምዚ ስለ ዝሰርሓትኒ እዚ ፈድያ ምባል ያድልየካኒ ቀዳምነት ንዓኻ ዝጠቕመካ ንዓኻ ዝጠቕመኪ መንገዲ ፈጢርካ ካብቲ ሰብ ትእለ ዝተረድኦ ይረዳዮ ዘይተረድኦ ካ ንዕኡ መልከት ትዝምልከተካ ጥራይኻ ስኻ ትገብር ባህሊ ብናይ ቤተሰብ ድፍኢት ዓርክኻን መታዓቢትኻን ይገለ ኢሉ ሰብ ዝደፍኣና ወይ ካልኦት ሰባት ዘቀራርቡና እንተዳ ኮይኖም ከመልካ ምዝኽ ትባስ ወቅት ኾንካታ ገለ ዝብለካ ሰብ ተዳ ኮይኑ ኖ ቀዳምነት ናትካ ቫልዩ ናትካ ዋጋኻ ክትሰርዕ ትከላለካ ስለምንታይ እንዳሓመምኩ እንዳተሳቀይኹ ውሽጠይ ዝነብር ምናልባት እዚ ክንብሎ ፀናሕና ኣብ መርዛም ርክብ ወይ መርዛም ሪሌሽንሺፕ ዘሎ ኣብ ዝምድናታት ዘሎ ኣብ ሓዳር ተኮይኑ ብጥንቃቐ ክረአ ይግብኦ ማለት እዩ እዚ ክንብሎ ፀናሕና ግን ላዕላዩ ኣብ ከባቢና ዘሎ ሰባት መሓዙትና ኣዕሩኽትና ክኾኑ ይኽእሉ እዩ ኣብ ሓዳር ተኮይኑ ግን እዚ ክንብሎ ፀናሕና ውሳኔ ብሙሉእ ቅልጥፍ ኢልካ ትወስዶ ማለት ኣይኮነን ካልእ ክንሰርሖ ዘለና ካልእ ኣቀዲምና ከነማልኦ ዘለና ወይ ክንጥንቀቐሉ ክንገብሮ ዘለና ነገራት ክህሉ ይኽእል እዩ ስለዚ ምዞም መርዛማት ሰባት ምንባር ጥዒምካ ዘይኮነ ዘሎ እዞም ክንብሎም ዝፀናሕና መሲልካ ትኸዶ ዘለኻ ከይድዩ ካብ ሕጂ ትሒዝካ ብዛዕባ ነብስኻ ብዛዕባ ሓይልኻ ኤነርጂኻ ግዜኻ ጉልበትካ ተጠንቂቕካ ትኸደሉ መንገዲ ክትፈጥር ተዘይክኢልካ እንዳተሳቀይካ እንዳተባሰጨኻ እንዳፈራሕኻ እንዳሓመምካ እንዳማረርካ እንዳተቆንዘኻ ክትነብር ኢኻ ብዓብዩ ግን ካብ መርዛማት ሰባት ትድሕነሉ መንገዲ ጥራይ ዘይኮነ እስኻ እውን ባህርቲ ኣጥቂዕካ ከይከውን ንስኻ እውን ነቲ ባህርቲ ተላቢስካዮ ተቐቢልካዮ ትነብር ከይትህሉ ንነብስኻ ምፍታሽ ስለ ዘድልየካ ናይ 12 ሰሙን ክላስ ኣለኒ ኣብቲ ክላስ መጺኹም ብዝግባእ ነብስኹም ትፍትሽሉ ኣብ ሓሳብኩም ኣብ ስምዒትኩም ትነግስሉ ርእሰ ተኣማንነትኩም ተዕቢሉ ንእምሮኹም ከዓ ኮንትሮል ትገብሩሉ ንዘይ ኮነ መንገዲ ኣእምሮኹም ክሽውደኩም ከሎ ወይ ብዘይ በትሱ ዝጥዕሞ መንገዲ ክወስደኩም ከሎ እስኹም ግን ልዕል እምሮ ወጪኹም ልዕል ኣብ እምሮኹም ነጊስኩም ትኸድሉ መንገዲ ዝተዳለወ ክላስ ስለ ዝኾነ እቲ ትኸድዎ መንገዲ ዋጋኹም ሰሪዕኹም ትኸድዎ መንገዲ ስለ ዝኾነ ካብዞም መርዛማት ሰባት ንኽትርሕቁ ዝቐለለ ኮነልኩም እዩ ወይ እውን ንኽትዕረዩ ንኽትዕሪዎምን ዝቐለለ መንገዲ ክትፈጥሩ ስለ ትኽእሉ ኣብቲ ክላስ መጺኹም ተመዝገቡ ኣብ ቦታ ኮመንት ክመሃር ይደልየ ኢልኩም ጽሓፉለይ ዋትስኣፕ ቁጥሪ ክሰደልኩም እየ ብዋትስኣፕ ከነዕልል ኢና ብዝተረፈ ንሎሚ ዘዳለኹዋ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ ኩሉ ሰናዩ ምንየልኩም ብጣዕሚ ዝፈትወኩም ምሳኹም ዝጸናሕኩ ሓውኹም መሓርየ ሰናይ ምሸት